انبیاء ساری ونن بار خدایا نفسی ربی یغفر لی کار رسول عربی نیل سالار عرب میرے سالار عرب جلو دیوان در عرصات منت جام حلم دار رسول عربی مطلب نگرانی یاس چو مشرومت خدا تو رسول خدا چی کتی بنی یت نبی آسان پانن دود ونان مگر میون نبی ونی چون تو میون دود آسوس نو مت کنی آسوس مت خبر کت پھسیمت شان محمدی تری تم دو فکر نبی ونن اخ لچھ 100,000 آواز کھسن ہور یا ربی ات مز کھس اخ آواز حضرت رسول اکرم یا رب نفس یا رب امتی یا رب امتی ادا بزرگو دوستو اس نبی اس تم ساتن تاس